ٽڪر وارو آهي. درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو. ها هاڻي هڪڙو البم ڪندم نئون تنهنجو ڪلام به ڳائيندم مان. السلام عليڪم ادا. وعليڪم السلام. هوا هتي هوا جو آ دڪان هي. ها با هوا جو حڪم ڪر. يار هي وڏو پنڌ جهڪي آ گاڏي جيڪو آ سو منهنجي هوا ڪڍي وئي آ. پوئتي پوئتي ڪري بيهه هوا هن کي هوا وجهي ڏي نڙا. پوئتي پوئتي ڪري بيهه پوئتي ڪري. اڃا پوئتي ڪر. ها پوئتي ڪر ٿورو. هتي. ها هتي بيهه هوا هوا. ها ها. هوا ته اسڪوٽر ته پنچر آ تنهنجو. بابا تان هوا ڀريوس نه يار پنچر ڇا پنچر آ. هوا هڪڙو منٽ ويهه پٽ ويهه ٻچا. يار ٿڪي پيا آهيان آگي يار تان. ها. بابا منهنجا هي پنچر آ هن ۾ هوا نه پوندي. هوا نه پوندي. نه پنچر. پوء پهريون ته هوا هئي هن ۾. بابا پهريون هوا هئي. اهو ڏس ڪوڪو لڳل آ نه ڇوڪرو ڏيکاري ٿو نه. ها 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 ها. هاڻي هي ٿي پيا پنچر هن کي چتي لڳندي. تان هوا ڏيو نه هي ڪوڪو لڳل آ نه هوا جهلي بيٺو آ نه بس جهليندو نه هوا کي. اڙي سادو آ ڇا بابا. هي بابا پنچر آ ته هن کي هوا ڪيئن لڳندي يار. هي ڏس اهو ڪوڪو لڳل آ پنچر آ هوا هن ۾ ڪاڏو پئي ٿي. ماري ڇڏيو يار. هتي ڪڏهن ڪڏهن رهندا آهيو تان ڀائو. مان کي ته نئون کوليو آ هتي پنچرن جو دڪان پهريون منهنجو هيڏي هيو ڪرمپور دڪان هيو هڪڙو شڪارپور ۾ دڪان آ هي وري هتي مڙئي هوٽل کوليو آ لڪڙا رونق آ نه ان جي ڪري. مسواڙ گهڻي ڏيندا آهيو هتي؟ تنهنجو ڪهڙو ڪم بابا جڏهن توکي چوان ٿو هي هوا نه پوندي پنچر ڪڍائي ته چئو ته مان پنچر يار ڪڍائي. تان هوا ڏيوس نه يار تان پنچر زور سان ڇو ٿا هڻي ڏيو يار مان پنچر نه هڻائيندم نه. لڳل اٿس نه. تان هوا ڏيوس مان ڪاهي ويندم نه بابا. اڙي چريا ڀيڻا جڏهن پنچر آ ته هن ۾ هوا ڪيئن پئي ٿي هوڏو هوا ويندو هيڏو نڪرندي. پهريون ته هيس يار ڀريل هيو. پهريون هيس ته تون پٿرن ۾ هنئي هوندي ڪوڪي جي مٿو چاڙهي ٿي نه يار چريو ته نه آهين تون دماغ ڳالهه خراب ٻڌ نه استاد مان گهران ڪڍي هيم نه ائين ئي ٿورو هئي مان اتي هوا ڏئي آيومانس پوء مان چڙهيو آيومانس ائين. هاڻي گهرئون تون صبح جو نڪتين منهن ڌوئي نڪتين نه هاڻي مٽي چڙهي وئي ٿي پوء. معنيٰ پهريون هوا آئي اها اها. ته پٽ منهنجا بابا هي پنچر ٿي پيو آ هن ۾ هوا نه پوندي هن کي پنچر ٿيندو پنچر. اهو گهڻي گهڻي ۾ ٿيندو آ؟ 50 رپيا هڪڙو پنچر پوء الائي گهڻا پنچر ٿين. پوء توهان 20 رپيا وٺو هوا هوا وجهي ڏيو پنچر کي ڇڏيو ايڏا پئسا نه آهن نه هوا ڏيوس. اڙي. هي ڪهڙو شهر آ ادا؟ بابا هي ٺل آ. ٺل آ؟ ٺل ٻڌو ٿي ٺل شريف. ها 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 ها. ها هي جيلاني جو شهر آ ٺل آهي. اڇا. ها. هي هيئن جيڪب آباد ويندو نه روڊ؟ هي جيڪب آباد ويندو. ها ها. هي ڪنڌڪوٽ نه هيڏي ڇڏ نه هيڏو ته آيو آهيان هيڏي ٻيهر موٽائيندي يا. هي جيڪب آباد هلي ويندو. ها هيڏي جيڪب آباد وڃڻو آ يار. جيڪب آباد. ڏيس نه هوا ڏيس ته جيڪب آباد وڃڻو آ مان کي دير ٿي ويندي. بابا هن ۾ هوا نه بيهندي يار هي پنچر آ. ڦيرو ڏئي اها ئي ڳالهه ڪرندو هن ۾ پنچر ۾ هوا ڪيئن بيهي يار. توهان مان کي نڙي ڏيو مان پاڻ ڏيانس. توهان کي 20 رپيا ڏيان ٿو نه. ناراض ڇو ٿو ٿئين؟ يار بابا منهنجي ڳالهه ٻڌ منهنجا بابا هي پنچر آ ته هن ۾ هوا بيهندي ڪيئن؟ توهان جي مرضي مان ٻئي کي ڏسان ٿو هوا ها ٻئي ڏي وڃ ٻئي جو دماغ کاء يار هتي ڇا ڀلا نڀاڳا هاڻي پنچر ۾ هوا ڪيئن پوندي يار. توهان جو گهر ڪاٿو آ ڀائو؟ ڇو ڀا توکي ڇو گهر ڏسيان مان پنهنجو؟ نه ائين مان تو شهر ۾ ويٺا بابا وچ شهر ۾ منهنجو گهر آ تنهنجو ڪهڙو ڪم ڀلا؟ يار پنهنجي اٿو نه مسواڙ تي آ. مسواڙ تي؟ ها مسواڙ تي آ. غريب آهيو ڇا؟ ها غريب پنتا آهيون اسان. دماغ ڇو ٿو کائين يار اسان جو هروڀرو يار خدا جي قسم ڪا هتون گاڏي ٻئي ڪنهن وڃي دڪاندار جي پاڙ پٽ. ناراض ڇو ٿو ٿين؟ ناراض اڃا نه ٿيان اڃا موڪارو ڪر نه منهنجو اڃا مان ناراض نه ٿيان جڏهن هن ڀيٽ چوڪ ۾ پهتي هوا آهي ته هن کي پنچر ڪيئن ٿيندو. يار ڳالهه ٻڌ هڪ ته اتي صبح مان کي ڀاء ڏني موٽر سائيڪل انهي به جهيڙو ڪري ائين پٽي سٽي ڏني آهي وري تون به هتي پٽي سٽي ٿو. بابا هاڻ ڳالهه ٻڌ دماغ نه کپاء هڪ صبح کان وٺي گراهڪ نه آيو اسان توکي ڏٺوسي. اهو سامهون هوٽل آ چانهه گهرايان هڪڙي. توکي گهرائي پي آيون تون اسان کي ٻڌو گراهڪ آ ڇا. بابا گاڏي ڪا آهي يار اڙي ڪڍي روڊ تي بيهارس گاڏي. نه ڪڍيس گاڏي ڪڍيس. استاد بيهه ته هيڏي. هي سنڌ ۾ مشهور آ يار اتان کان معنيٰ چانهيون ماڻهو پيئندا آهن مانيون کارائيندا آهن يار تان. اسان ماڻهو پيئندا آهن مان ماڻهو نه آهيان يار. اڇا. ها جڏهن هن ۾ پنچر آ ته هوا ڪيئن پوندي. اڇا هي پنچر آ. هي پنچر آ ڪوڪو لڳو اٿس ان جي چتي لڳندي چتي کان پوء هوا پيندي. اڇا. عجيب ماڻهو آ يار خدا جو قسم. اهو ڀائو تان مڇان ايڏي ڇو رکيو آهين. ڪا گاڏي اري ڪڍيس گاڏي ڪڍ. ها وڃان ٿو ڪڍ گاڏي ڪڍ. ابا تو ڇڏيس بابا. چوتيا ڀيڻا چوتيا دماغ خراب ڪيو ٿي الائي ڇا يار. ابا ڪڍ گاڏي. بابا ڇڏ مان ڪيان ٿو نه. هل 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 ڇڪ روڊ تي روڊ تي. چريا. اهو استاد هڪڙو ڇوڪرو ڏيان ڌڪو ڏيان هلي مان کي جيڪب آباد. تون اسان جو پيء آ تون اسان جو ڏاڏو آ مرشد آ تون اسان جو. نه نه مان وڃان ٿو. ڪڍ گاڏي. ڪيان ٿو بابا. اري بابا ڀائينديس ڇا ڀلا. ڪيانس ٿو استاد. هل. هو نڙي هڻيس ها وري. اڙي پنچر ۾ ڪيئن نڙي لڳتي؟ هل. خدا جي ڪا مار پئي دماغ ئي کائي ويا آهن. اهو شڪارپور ۾ مان ڀلو هوم ڀيڻا، مان کي ڪهڙي کٽي کيو، مان ٺلهه ۾ اچي پنچرن جو دڪان کوليو. اهڙا اهڙا ماڻهو نڀاڳا اسان جي ڳيچي ۾ لڳا آهن صبح صبح سان. خدا جي ڪا مار پئي گهر معنيٰ توهان کي گهر. الا مان کي سمجهه ڏي الا. مان چريو ٿيندم اهڙا ٻه گراهڪ ٻيا آيا ته. تون ڇا ڏند پٽيندو پاڻي پيائي مان کي.